درياء معنيٰ سنڌي ڊرامو هيو هڪ سنڌ جو. ڇا هيو؟ سنڌ جو. هاڻي اچي ويو ادو بالي هو چوالو. ڇا نالو منهنجو هاڻي 2020 ۾؟ هو چوالو. هاڻي پهريون ان کان پوء تتر جي ٻولي، گلن جي گائون، گڏهن جي هيڪ، ڪينٽين جون خبرون ۽ پوء سهڻي سنڌ جي ناچ، پوء خوش رهو هر ڪو پنهنجي سهڻي سنڌ سان. جيئي سنڌ جيئي لطيف. پهريون توهان کي مان تتر جي ٻولي ٻڌايان. الله ڪري چڳيو هجي شل. تاڙيون. بابا اهي چڳيل هيو مالڪ ڏنس سي داڻا. آ سائين گلر. نه پڙهندو ته ائين ئي رلندو نه. اسان نه پڙهياسين نه. جي پڙهيل هجون ها ته اڄ توهان سان سنڌ جو ڄاڻو ائين توهان سان توهان جيئن توهان وٽ آهيو ته اسان ائين آهيون ها نه. چلو خير آ ميلا نصيبن جا آهن ۽ هاڻي هي گلر جيڪو نه پيو پڙهي گلر وڃي آ اسڪول. توهان کي جي پروگرام منهنجو وڻي ٿو ته تاڙيون هڻو. ها بابا نه پڙهي جا هي مٿو ڌڪو کائيندو هتي ٽڪر تي هتي وڌو هوندو نه ته اسڪول پڙهي ها ته پاڻهي والد صاحب پئسا ڏيس ها نه. ۽ ان کان پوء ڪڏهن. بس بابا هاڻي ڪڏهن به وئي. هاڻي آخري مان هڪ ڪيٽين جون خبرون ٻڌندس. زور سان جذبي سان جيئن ڪشمور کان وٺي ڪراچي جي پريس ڪلب تائين. تاڙيون هڻو. نعرو سنڌ نعرو لطيف. اڄ رام خبر شيئر ڪنداسون جيئن ته ڪشمور ڳوٺ کان ويندڙ درگاهه ڏھڻ کان پوء ڪشمور ڳوٺ کان ويندڙ پريس ڪلب تائين جوش جذبي سان سنڌي ماڻهو هزارن جي تعداد ۾ ڪيتريون خوشيون ملهايون. ٽڪٽا 2019 جي سال جي آخري موڪلاڻي تان جوش جذبي سان ملهايون. وڌيڪ تفصيل سان لائين تي موجود آهي ڪراچي جي رپورٽر پريس ڪلب تي عباس سومرو صاحب. عباس سومرو ڇا تفصيل آهن ته توهان وٽ جيڪو 2019 جي سال سان جيڪي سنڌي هزارن جي تعداد ۾ اٿيا آهن جيڪي شو اڄ سنڌ جو ملهائي رهيا آهن ايڪتا جو ڊسمبر ملهائي رهيا آهن توهان وٽ ڪهڙا تفصيل پهتا آهن؟ جي مون غلطي توهان ڪجهه ڪئي آهي ته جيئن ته اڄ 2019 جي سال جي آخري موڪلاڻي تان اڳوڻ کان پوء 31 ڊسمبر جو جذبي سان ملهائي رهيا آهن جيڪي سهڻي پاڪستان جا ادارا آهن اتي به اسڪولن ۾ ادارن ۾ جيڪو شو ڪريل پيا اسڪولن ۾ ان کان پوء جيڪو درگاهه عبدالشاهه لطيف ڀٽائي آهي اتي به جيڪا سنڌ جا مشهور راڳيندڙ آهن جيڪا ڪشمور ڳوٺ کان وٺي ڪراچي جي پريس ڪلب تاڻي پوري سنڌ جي عوام اتي آهي پوري سنڌ جا جيڪي ضلعا آهن ۽ تعلقا آهن جيڪي ڏکڻ آهن اتي به جيڪا جوش جذبي سان ملهائين پورا سنڌ جيڪا آهي لاڙڪاڻو، ميهڙ، دادو، سيوهڻ، ڪراچي، بدين، حيدرآباد، شڪارپور، ڪنڌڪوٽ، سکر، روهڙي، پنو، ضلع گهوٽڪي، ڪنڊيارو، ميرانپور، هالاڻي، نوشهرفيروز، قمبر، شهدادڪوٽ، نوابشاهه، سانگهڙ، ميرپورخاص، ڪاڇو، بدين، مٺي، ڏوڪري، عمرڪوٽ ۽ ٻين شهرن تان جوش جذبي سان ڊسمبر ملهائي. ڪئميرا مين سان وڌيڪ لائين تي موجود آهي سکر جو رپورٽر جان محمد مهاڻ جي رپورٽ جان محمد مهاڻ توهان وٽ ڪهڙا تفصيل اٿو. ڪال ڊراپ بابا تاڙيون.